نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، ہک صحابی نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ حاضر تھئن۔ عرض کیتی نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سئیں، میں اکھیں کنوں نابینا، میکوں نظر کائنی آندا، تے میں چاہناں جو تساں میرے حق دعا منگو، اللہ رب العالمین میکوں اکھیں دا نور عطا فرماوے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں کوں وی ارشاد فرمایا کہ اگر صبر کرو، تہاݙے واسطے جنت ہے، اگر تہاݙی چاہت ہووے تاں میں دعا منگاں، اللہ سئیں تہاکوں اکھیں دا نور عطا فرما ݙے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، عرض کیتی نے، یا رسول اللہ، جنت وی اعلیٰ جزا ہے، لیکن میں چاہناں جو میکوں اکھیں دا نور ملے، میں تہاݙے پر نور چہرے دی زیارت کرݨ چاہناں، میں سئیں دا دیدار کرݨ چاہناں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، میرے آقا نے ارشاد فرمایا، اچھا، میں کیا دعا منگݨی ہے، تیکوں طریقہ ݙس ݙیندا ہوں، طریقے دے مطابق جو توں دعا چا منگ، اللہ تعالیٰ تیکوں اکھیں دا نور عطا فرما ݙیسے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اکھیں کنوں نابینے ہن۔ صحابی فرمیندن، نبی پاک علیہ السلام نے فرمایا، گھر چلے ونڄو، ݙو رکعت نفل پڑھ، نفل توں بعد دعا منگ، دعا دے اندر میݙا وسیلہ پیش کر، اللہ رب العالمین تیکوں اکھیں دا نور عطا فرما ݙیسے۔ نبی پاک دے غلامو، دعا کیا ہئی؟ نبی سئیں سکھایا، فرمایا نے دعا ایویں منگی، اللهم إني أسألك وأتوجه إليك بمحمد نبي الرحمة، يا محمد إني قد توجهت بك إلى ربي في حاجتي هذه لتقضى، اللهم فشفعه في۔ ایندا مطلب اے ہے کہ یا الٰہ العالمین، میں تیری بارگاہ دے وچ سوال کرینداں حضرت محمد مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام دے وسیلے دے نال جو رحمت والے نبی ہے۔ میں ہوں نبی دے وسیلے نال دعا منگداں تے اے محمد مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام، میں تساکوں اپݨے رب دی بارگاہ دے وچ سفارشی بݨینداں کہ اللہ رب العالمین ایں معاملے دے وچ تہاݙی سفارش میݙے حق وچ قبول فرماوے، میکوں اکھیں دا نور مل ونڄے۔ خدا دی عزت دی قسم ہے، ترمذی شریف دی حدیث ہے۔ صحابہ فرمیندن، اساں حالی نبی سئیں دی بارگاہ وچ ٻیٹھے ہاسے، جیڑھے ویلے نابینا آ تے اپݨی معذوری ݙسی ہے، نبی سئیں جیڑھے ویلے وظیفہ ݙسے، اساں ہوں ویلے وی نبی سئیں دی بارگاہ وچ ٻیٹھے ہاسے۔ او نابینا وظیفہ پچھ تے چلیا ڳئے۔ صحابی فرمیندن، خدا دی عزت دی قسم ہے، جیڑھے ویلے نبی سئیں دے ݙسے ہوئے وظیفے تے عمل کیتے، واپس جیڑھے ویلے آئے، اساں اپݨے اکھیں دے نال اے نبی سئیں دا معجزہ ݙٹھے سے۔ جیڑھے ویلے آیا ہا نابینا ہا، جیڑھے ویلے وسیلہ مصطفیٰ ݙے تے دعا منگی ہے، اللہ تعالیٰ اکھیں دا نور عطا فرما چکیا ہا۔ اللہ تعالیٰ نے اونکوں اکھیں دا نور عطا کر ݙتا ہا۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، علماء کرام ارشاد فرمیندن، اے جتنا وی واقعات سݨائے، اے پریشان صحابہ کرام ہر وقت نبی سئیں دی بارگاہ وچ حاضر تھی ویندے ہن۔ تاں معلوم تھیندے کہ مشکل وقت دے وچ در مصطفیٰ تے آ تے عرض کرݨا جو یا رسول اللہ، ساݙی مشکل حل کر ݙیو، اے کوئی بدعت تے شرک نہیں ہے، پاک نبی دے صحابہ دی سنت ہے۔